اسان ڪنهن جي لاء آيا آهيون هتي؟ اسان ڪنهن جي لاء هتي آيا آهيون؟ اسان ڪنهن جي لاء آيا آهيون؟ اسان منهنجا ننڍڙا ٻچا آهن، سڄي پاڙي جا ننڍڙا ٻچا آهن، توهان هلي ڏسو روڊ تي. اسسٽنٽ ڪمشنر ٻڌائي ٿو توهان سان گڏ وڃي توهان جي ٻارن جي لاء ڪا جڳهه ڳولي اتي انهن کي ائين رات جو رهائيندو ماني ڏيندو ائين توهان کي. صبر ڪيو ڳالهائڻ ڏيو صبر ڪيو ٻڌو ٻڌو چپ ڪري ٻڌو چپ ڪري ٻڌو صبر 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 صحيح آ صحيح صحيح آ صحيح آ صبر ڪيو ڪوئي به تاون نه انهن ڏي وڃو ٿا گاريون ٿيون ملن صحيح.